الحمد لله وكفى، ثم الصلاة والسلام على النبي المصطفى وعلى آله وأصحابه ومن لهديه مقتفى. بندر أبجول توتر فد من الطريقة التجانية تحت المجهر، الطريقة لاول التجانية تجانين كي ونقول تحت لس المجهر لا تنيرجل onno kambe be nibbi dina ton ko kunus be badi hunene jonno ko moggi ton e ko moggina ton ko e ko suudi ton ko e ko be badi hen imborade pundi e poussere e guddiri ho dum yiden laatinaande bandiraabe ha ganden haqi ngollu lawol woni tahta al mijhar faamide e haajun gonden ho defter me wiisen al yaqusatul farida fi al tariqati tijaniya wonande muhammadun nadhifi gote tijjaniyankoɓe koye nden deftere gonɗen ha joni o yewande wa in qila hal lil ahmadiyyati fansaha nadirun faqul la la min awwali wahlati wa la tajidan fawqa turabi nadiruha tathabbat bidhaydiha wa la tatalaffati هي السمحة البيضاء والحنفية فعض بأسنان وكل ثنية فلا شك أنها توصل كل من يلازم عهدها بدون شريطة من المستحيل جمعها مع طريقة ومن قال بالجواز قال بفرية وأصغ لقولي إنني لك ناصح وكن حذرا من جمعها مع طريقتي فطابعها على الطرائق داخل ولا عكس عن كل الوسائل أغنتي تدوم وتبقى مع دهور طويلة وفي آخر الزمان تأتي بفيضتي فيدخلها الورى أفاوج رغبة لما شاهدوه من لوائح وصلتي bandiraɓe ko ɗum woni ko oro Muhammadun Nadhifi haali ɗum woni ko jangti ɗum woni ko wooli ndaren e pifinelle nde o haalasoɗoode huunde nde ala dalil wona e qur'ani wona e sunna ko wande bambaɗo hoore mum tan o yi wande wa in qila so o wi'ama wa in qila so wi'ama woni saka wi'anama hal yate lil ahmadiyyati ene woodani ahmadiyan kiwungol woni laawol ibnu salim ngol yete ene woodani ngol nadirun yiru nadirun nando fansaha laaban joomor yeedu mbi ina joomun faqul mbi'a la la ala ala min awwali arwanne wahla wukkitaango arwanne wawlaango arwanne wukkitaango kaalata ko hollum ko wi tan ko ala wiye ala la la laabi ujunaaji sappo woodani ngol ala nando kanngol ala kanngo ɓuri laabi ɗi fof ɗon makkol woodani فلا تجدن أتوت أهبت فوق دو التراب ليدني دو ليدني أهبت نظيرها يرو مقل أهبتها يرو اللاوغل ويواند تشبث يويت بذيلها إقوارد اللاوغل ننجت إقوارد مقل ولا تتلفتي وتيج ون وتيج إقوانا مقل سوك الله ندوكو في فنن الموت wiide wonde e dow hoore leydi ndi alaa heen hono laawol ibnu salim ngol e mawnude jogaade ɓure sikki alaa ɗon ko fenaande gadi ɗum ɗo ɓe jaltinaani heen ko faati diine nelaaɗo kaa sallallahu alayhi wa sallam ɓe jaltinaani heen nde ɗo ɓe jaltinaani alaa gati diine nelaaɗo kaa wonaa kanka woni diine ibnu salim diine ibnu salim ho bange ibnu salim laɓɓini haa laabta cher o wonde laawol makko ngol kongol cuuɗaangol e denndaangal malaikaaji annabaaɓe ɓe nganndaangol yeke nganndi he jaka ngol wona istigfar wona solatu ala nabi kadi hay goo suusa wiide wonde annabaɓe nganndano haylala wama arsalna min rasulin wama arsalna min qablika min rasulin illa nuhi ilayhi annahu la ilaha illa ana fa'budun nelaaɓe fof ngaddi ko haylala ɗum woni koɓe ngaddi nelaaɗo wii kadi afdalu ma qultu ana wannabiyuna min qabli la ilaha illa llah ko ɓuri moƴƴude ko kaalme miine annabaaɓe ko adi kam ko la ilaha illa llah allawi faalam annahu la ilaha illa llah allawi anndu dewteeɗo alaa e goongo sona allah so wiyaama wonde annabaaɓe ngannda ɗum ɗo
كون مالك ينغن دان ديرو هوني سبحانك هذا بهتان عظيم جابو هولي مين جاكو انا هيل لو الله ستيكو استغفار بي ميتا اللي فقلت استغفروا ربكم انه كان غفارا سهبا بين غندي هوني صلاتي مهون دي كد افامي دي الصلاة على النبي اللون بير صلوا عليه وسلموا تسليما اذا بني رايكم مجي نركون غندون فامي دي مجي نركون غندون be nguddinan ha wudde be ngadda mo ragabbe mabbe be ngadda la khalam muji mabbe e wabe cika wonni hunini afamede ko huni mawni woni don idan ibnu salim wiide wonde lawol mahgul hol maggul ala imuradu hore leedinde dum non ko famdini din islam wal lawol mahgul wana din islam wa din islam sahaba be ngannono din islam anna babbe ni ngandi din islam inna ad-dina 'inda allahi al-islam dini jabati ko Allah do ko islam tan Allah ne o Allah baabe fanga do islam idan sa ya wande e wa anna baabe ngandan lawol makungul kare ko ngul islam gadi Allah dum haddum nannaaki dum jabnaaki dum go fenaade idan ala fon dum do wayti firtirede ha firungo yubba go teewa sonata mbien wande wa in qila soko wi anama wa sa wi anama hal lil ahmadiyyati yasani wadan ko faati lawol ibnu salim ngul nadirun yiru e wande fenaani wande tefinande فانصح لا بريد فقل بيا لا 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 من أول وهلة أروني وقتا بيا لا هون مغل وند فنان الشمت الجنفة أفرامي دي ففن داري دو ألا نلا موادان نونا بيرتا هون دي أنسان فوتشو فلا تجدن فوق التراب نظيرها تاوتا إدو ليد دي يرو مغل وند فنان أنسان أفرامي أتاوتا هون مغل أفرامي دي إمبراد هور لي دي وند فنان تاوتا تاوتا wata nangu imbrade gawrde mago wata ji wada wata yitte magul la tashabbas bi zailha wala tata'allaq wala tata'allaqati wala tatafal wala tatalaffati afa wala tatalaffati wata yuwiti gawrde magul ko honno gabade yaje magul dum tan pirda hunde a hunde wa foccade wa amma wiite kangul buri kay ala sikki ala dum ko fenan dum ko fefendande izan bandirawe du woni ko be kali mbadi do jimi ويواند فلا شك أنها توصل ويواند سكي على أنها نلاو نقول توصل نقول يتنا كل من يلازم كلا ونيبد عهدها إليه مقول بدون شريطة كأل دا إمراد كولا سكي على لا نقول نقول يتنا نقول يتنا كلا وننجتير مقول قال دا امبراد اشرط ييجي افامي دي شرط انتاري اللابي غرواني دي سمي وان دي يتين دي سمي وان دي يتادي الله يكونان ديهن كمير الفناو الوصول الفتح كبكالتون كدون فيتو غندا هون فوق الله دون بنجي دي يتالا سوفيان كو جيفو يدي يتين دي منان كونو غندا هون فوق الله وان يتادي وان إبراهيم يسن هالتان وان سا اندي هون فوق الله سنا يتين غسين دي وراد اكادا wani wusul ko yide wusul ko andugol tan ngese andan tan wala andan hono ko Allah tan ngese on sambata yide wanda ko an woni Allah woni fo woni Allah don zikr wa tabiitul bakatoji don bimbi be zikrillahi tazdadu adh-dhunub wa tanbani sus-sara'ir wal qulub wa taruku adh-dhikri afdalu kulli shay'in wa shamsu adh-dhati laysa laha ghurub wa yawandi min al-mustahil jam'uha ma'a tariqatin wa man qala bil jawaz qala bi firyati isa wande minal mustahil in yakun jumbi ko wawa wanti jam'uha rindinde lawungol ma'a tariqatin wandir lawul gungul dum wawa wanti kango go jabata nawulret ngol jabata wa man qala bil jawaz kala on kala e dagade rindinde lawungol wandir lawul gungul qala bi firya wa hali fifnan do fini fini lisan bemi wonde lawel mabbe ngel ne jabata hanna o nere don ko hunde hawni ne ko ko do ko hun to en jiyaye masailuji e tijjanen ko be lundi imbora sufyan ko en jiyane o do masala en jiyane o do masala wonde lawal makungul ngul rende sa lawal kungul sa sa lawal sufyan ko be ne do wonde shadali yanki nanga kadi tariqatul qadiriyya fami walan wana wazani yanki nanga kadi tariqatul umariyya ibn salim holum wadi dum wanangi do mananga go mananga dendina hunde labi goddin jabadu e kambe be lundido labi sufyan koji kiddi bi Allah laama be jabata no rede adorke istighfaro dum ene tawe e lawlo qadiri ya istighfar tawe tan holno wiyete won istighfar renda ta istighfar salatu ala an-nabi renda ta salatu ala an-nabi bandira dum ne hakilo
مهجلة إذا بن رابي وان لا علم بين جاب تهنا ودريت كان قلت أن عنك تسأل عليه ما رأي دمنا على أشام وجوك إذا أكوف تيل إذا يمكول وبيقول ومن قال بالجواز قال بفرية كلا كاد دعارة أقول ننجد لا والكون ولا هذي في فنن لو جبر هولم كي يجي تجاني قال هون ما ولا عيني بأب بي وان دين سل أفهم إذا لا أقول وان دين لا بيقول بأدو ابن جوجي لا وتجاني بلون جنكر أفهم إذا لا بيقول بين جوجي لا وتجاني بلون جنكر لا بيقول إيه بيدون خفنا بيجاب تاني هذا قد هو عنده أفهم إذا ابن سالم أفهم إذا هدي بنيه هو سائر أنعج دين ما بكم بروان ده أشوف سيقادر إن جوجي ده أشوف هون ده لا بشر أشوف استغفار إن قام حكم استغفار دم ننعك قال لهم هو جوجي ده هنكو إيه ويوان ده وأصغي يا هل أي وصغي لقولي إنني لك ناصح وكن حذرا من جمعها مع طريقتي ويواند وصغي يا هدو يا هدو لقولي ونند كنغلا إنني نمين ناصح كم لا بن أريد لك ونندنا وكن لا تحذرا كادين تير نفي من جميعها إندنغل لا ونغل مع طريقة وندل لا ونغل ونندنغل أم لا بني مهنة ورجبنون ngol jabata ngol nawdir say kangol kangol la tay nangi gol a hero sungul san kangol tan ngol jabata lawul gongol ay ali pundi punawe dum do la ibn sari ay kooni de jiida de sharbeji di ma nangirani sar nangama ngaccha de do hon a jurota ko faate waliya be ko nan di pifindel dum won diima ko ga o wande fa ba'uha ala dara'iq dakhilu wala aksa an kulli alwasa'il aghnati ويوان دفا طابعها نو تمبون لاول مبنغل داخل ان الناتي على الضرائق ادو دندان اللابي ولا عكس بين منالا وانا بين تاكو وانا وان دفا ميدي نو تمبون عاجي ان فوي ادو لاول مبنغل على كو كم بكي نو تمبون مبنغل ان الناتي دو دندان اللابي ويوان دي ولا عكس بين على ويوان دي اغنت قول يوني يقول هجي عن كل الوسائل إذن دعال الجكر لاو نقول تقول هجي إذن دعال كن جوكي نكن يتنا لاو نقول يوني دم هجي دم يس نلادو نلادو عندنا نقول ولا عندنا نقول سأنام نجيب نلادو عندنا نقول ولا عندنا نقول يعني نلادو عندنا هو اللي هاي أفهمي نام لا يس نلادو يتني ولا يتنان دون شيء يا لنجار دون يرا جو مغو يتني ولا يتنان so yon nelad alle yettino finni cerno makko ngal cerno yon law ngo chuuda ngol malaikaaji ganda dum annabaabe ganda dum hay goota ando dum sona nelad alle on ari totti mo honde eh so yon nelad sallallahu alaihi wasallam afami de yettinaan honde o tuumi kadi nelad kadi e o finni kadi qur'aana allah subhanahu wa ta'ala yon fa bandir ma unzila ilayka min rabbik yettin nelad yettini fof dum woni daara be tuumi nelad alle suudugo tijere ngi won tuumi nelad alle suudugo fof andi walla wasi andude be tuudum ne laadan o yewande tadumu wa tabqa ma'duhurin talila wa fi akhir az-zaman ta'ti bi faydati fayadkhuluha al-wara afawij rabatan lima shahaduhu min lawa'ish buslati o yewande tadumu ngul duma eh nimi diina ma be ka kaduma wa tabqa aka haddu ma'duhurin dawila wondur e zamanu juudi wa fi akhir az-zaman wa tan zaman ta'ti arabi fayyadh wa nyand kullum safama du fayadkhuluha nati maggul al-wara windirende afa wije pelle pelle rawbatan riyudugul lima shahadu sabdum ku be cedi e maggul min lawa'ish jal nyalle جل بل وصله يتقول يمين ناتي مقول الله ابن سالي واند فيضا قوات وانين رأي الله المكون قلسو وان زمان ريم بناتي الله ونقول بل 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 ميتي جانان قبه يرمي واند اي الله ونقول سيلاني وفنان واند ونقول نفن ايان هاجون لا ونقل بوان هنقل ارشير بواياني كنقل ارشير وانان دوب تيمنيتو واناني وانان دوب تيمنيتو لاول قادري يعني عندنا هاجون نقول قادرية فهمت أن عبد القادر جيران كفر قني على تيمد جوين لا نقول وده هاجون
famede idan laabi sufiyan ko jingudi buude haajo nen do laayil mo ngil en jay laabi cakkiti darte ko hangi tangi laato hande ko petti sangi heddura petti bole famede ngade be baawa yaltude be kala woni ngam sa ronkini dum dalil ga hangi dam gasina hangi dam gasi ala bi shar ala fo wonangi ma hon sa ta'assubi aga natti ga shubha natti ala bi shar ko wiide woni jibro dum immi ma hakkide ma ala bi shar ngata wa addan dum dalil wa ko wa addan hunde dalil an wado petti keddor aw jingitan ko jingire mi tayita mi tawi cerno kaari wa wonde fena kaari kaari wa woni fen dum tan jogi da ton ala hay qur'an ala sunna idan ko petti ngul heddor ngol ngol gasi ngol la bi shar ko ngol mayngol sukari je pitima tan te minde hen defte bar difa ga dina mabbe ka no fodi yimbe windube lawol mo ngo wadde difay gay makko mais foko mere ko be jaddat ton ko tuddi e bolo no fodi gedde be jeddi saw hunden tabit no fodi be minde hen defte be jaltini kalisa be nangi almube be maccidum me be gaddi ko faata jawdel ha heewi defte de mola famide defte de mola kono ko mere ko haba mansura hay nokko yaa hay no be bi wonde be tuuma nera suudi ha tuuma nena suudi be balli ken defte ha heewi taw ko mere ne windi to dum le defter hibberta dajjita ko woni ton ko biina ko minnito go dajjita woni de ngata adana hal ibnu salim tan nen o gongdi wallo fini gasi sai wondo gongdi deftin ma ngiro binnudo ay go hob dajjitim sai wondo fini yalti lawo ngol a yalti lawo ngol he o baba adduri do ibnu salim wondi salatul fatih min alquran hono umar mas'udina en wodi nen ton hinde nen ton hinde adana huni dajjita de nangal ko hal ko fa kambe ko pitson ton ko be jeddanno ko nen ton tabit jono ko jogido hol ko fo jogido hay hunon gala wonam punta yimbe tan kadi konfuntaabe kala cioccu seede bitturu no feeko faari kaado diina jabata wimbraade imbiraade waddere e makka woni hollum woni yewsidede maga jabata yewsidede tan jabata saanda witta mo anda no way arde nyalkino hen o bo anda faande mo anda ko mo anda الجهل داون قاتل فاي ماجيرو نيو بارو وي واندي فايد خولها ناس ماغول الورا ويندرني افاويج بل رغبه صبرير دو لما شاهدو سبو تشيدي ماغول من لوائح يجل موجي وصلح افاميده يرتو صاحب الفيضه ان نان دوم نهاله دي ابراهيم نيس كانكو صاحب الفيضه جون وانيان نيدو كانكو كوي ماكو يمبي هياب ناتي امرا الله ونغول idan be wono ko am faada faamine din islam ay anara din ibnu salim ga din ibnu salim ga ko buri heewde ko ga pomboto tan faamide ko din islam ka pomboto don ko pomboto wonno allah subhanahu wa ta'ala hali murade der qur'an wonde waro ayitan nasa yadkhuluna fi dinillahi afwaja ya yimbe be be naati imbra faamide e din islam fi din allah din allah afwajin ko pelle kamben kadi mi wonni kam ko hon non kadi farfene en are mabbe yimbe kadi naati mo ray din mabbe he pelle pompade din islam ngon odo ibrahim nyesbe mi kanko ni sahibul fayda sheikh umar fudi wonde ne amini ko kanko de afamide en wona ba amini ko kanko ni on won sa ndari tanbihul aghbiya afami woni ahmad dem o yiwande ibnu ibrahim nyasa famide ko fifinande haari kanko haldum ton tijene kan de defor walli fini hollum ko rutur cheikh ibrahim nyasa ko yo on ko o yo ko pifintodo ko on cheikh umar yerata wonde amni ko kanko woni sahibul fayda o do muftari o rahande yo da kanko woni sahibul fayda kanko haldum tan sayid fotamel dum kanko haldum ton idan ono kabaton cingindire to nyiije ma fami cingindire to nyiije e do wor ko be mbi e dum ko pompade din islam tan e ko pompade din islam woni do kala woni la sallallahu alaihi wasallam totti hoore mo be daru hoore mo be dakka dum kadi ibnu salim o woni ta'udu ilayha min kulli alwasa'il kama milalun wadat ila alhanafiyyati o yiwande ta'udu rutto ilayha fewade maggol fihi e wattande zaman kullu alwasa'il afamide dendangal jokkorde fof dendangal jokkor kama milalun honon latri labi dinaji gadat battino ila alhanafiyya ila alislam ko fifinande holdo fo windi wonde labi di fof ede battino imborade e din islam holdo fo dum windi
فاهمي دوما لاسن يمبي هول مايو به كفراغان يمبي مايو به دين كفراغان دين الاسلام كم افهمي نسخه ودندغل وفاتي دين كل يوان دي كرتين كو هنون جيفنا فو بنغارتي مراده فو وانت لاول غوتلي مراد دين الاسلام على ام سلاي ام دليل من علاته ويوان دي فياخذها المهدي عند ظهوره لدى من له الاذن الصحيح بطيبتي ويوان دفايد فياخذها ننغلا ونقول المهدي ويمام المهدي ننغلا ونقول عند ظهوره سان فين يقول مكو قلت مهدي ننغلا ونقول بندر بمي لدى من له امبو ودني دم الاذن سكي ثوري الصحيح سلني بطيبة مدينة المنورة وان سان تو تجانين كوا تجانين بو ننغتي منو ودن كو مدينة المنورة ووني on sanga so mahdi ari nange makula wongo iza mahdi ko almo sheikh tijani ja e dar ne do fifi nande ko be ciusi allah wo sandar mi sheikh umar futi mayano mo wuri o mod hakkul makka e madina fatu imamul mahdi so imamul mahdi ari on sanga o lungidam ko faati lawongo sandar ko hawoni ko buri hawona de ko buri yurminaade e ko buri waynaade e ko buri wayn ko be kaldo ko ko cherno mabbe mo miyanno هذا محمد الغالي بطالب وشيخ مرفوض تبي مدينة المنورة وانكري واندو الشيخ تجانا فامي يميري من جواياته لهو يعانو توانيو هدي كفارس واندو ومجورتي ومدامي تمهدي أراث ولنجد وفارس الله ونقول جوانقال ببيبي كاري كامل قادي شيخ مرفوض وما يارو من حق المكة مدين وفاتو إمام المهدي ولنجد وفارس الله ونقول ولنجد اتين سانداري شيخ تجان بي واندو أرجل كفاتي مهدي مهدي أرجل ما هو هون ده بلي منو في ابن سالم هال هو هون ده بلي منو في قات إمبراري وندلو ما هو وندو نجي أورا ونجي أورا أو هو هون ده سطيلاتهم اللورني أورا ده في ما إمام مهدي فين فين توار ما هو ده بلي جونين هذا ده إمام شخص جنهال وندو أورا صاحب ما هو قات وندو أورا مجيدون ده ما إمام مهدي فين تعال ورمي ما إمام مهدي فين تواري ما كسيران بلي جنهن أنسان بوحال دتونه تواري ما كل اللي بتنيهن دايدة جون هالك فير إمام مهدي بني بوي قوت الجديد بنجاب وان إمام مهدي بني أنسان بنقول إن شهر نمد بنقول إن شهر وان دو أرو مجيد دونه تود أنسان وارن أري ده به دواي مكو افامي دواي ما امام مهدي فين تاوار مكو ندي بالدين كيدي هن دو غوردان شختي جان بي نجاب امام مهدي بني اون سان بي غولن شير ماب ولا بي نجاب امام مهدي اراين تاو افامي دي بن شير ماب بن شير ماب سو غوني شختي جان تام بي فنر كو حديثا ان رسول الله عليه السلام مهدي اراين تاو مهدي اراي اراين تاو امام مهدي اراين سي كي فالا ندي دو هن اتهاني هاون هادي هاون هادي يرمينا وقاتو كو ييته كو محمد ييته ويواند كان كون مهدي ويوانتي كو فاري مهدي ينكاغا وانو بيامو محمد المهدي اوضو نيو ارنو لي ويواند دنانغا لابي دي فوفي بنغا تشولا دي لابي شير هاي مذاهي بوجي دي فوفي دي نغا تش وبنبولي واد دي تركيز هوي لاول تجاني ويوان لاول تجاني يو بنغا تشنغل بميستي شيخ تجاني وورنو كوي مكو بن يوكنو ويوان دي كانكو ني خاتم الاولياء ور محمد المهدي فاهم ايه ويول بيغا تشكو فاي الله ونغ ويسمي ستيبو سالين ورنو جاجال موتان جوكرنا تاغامو تي جانان كوبي هيو نجابي ندي هون وبي تشلي تشلي ندي دو هون سيلاتي اولو اولو هي او سيلاتي مو اولو ني كفاتي مهدي او اولو حمدي ارنول يورنو بيغا تشي لابي دي او ينام نانغ الله ونغ لو بيغا تشي لابي دي بيغا تشي لابي دي إذا بندرابي بمي وان مهدي كو المورم ابن سالم كارين ديادو هون قال سوكاي دي جين سالي دومني ودرو قال هون تبيت الشيخ تجانتو فامي دي وان دي امام مهدي كو مابي جيا ساين الرفع عند باب سوكاي دي جوند على او جيا كان او جيا في مراد الله ونقول نانغتا نقول او ييبي بي او ييبي نيا ويدان ابن سالم تن كون نانغتا لا ونقول رفع النقاب تن شيخ مولو فولي على ونانغان هون دي كون نغر محمد النظيف وان دي على نانغان هون دي لكن ملا حال الشيخ تجان أي فصارت لأهلها حراما وآمنا كمثل حرام مكة والمدينة
فصارت وتنا لأهلها ونن يبلاونغل أفامد حراما كهرم وآمنا كهالاري لاونغل وتغول مهرم كهالاري كمثل حرام مكة ونن أفامد هرم مكة والمدينة مدينة أين مدينة مكة والهرمني كنا لاونغل وانتر بمي وان دكال ناتي مقول هو هولني وينغل بيت الله الحرام ساناتي مقول تنا هولني من ليبتي الله نعم بير هولني من ليبتي الله فهو آمن من عذاب الله كتاب الجامع او كوني ليفتال اي بيتال دين الاسلام هبان دوم دين الاسلام فدي من نبي دين الاسلام تان ليفتا يوم القيامه ان اتو فاتا جين نون دين مو غنا دين هو هو ليفتا ولو عملوا من الذنوب ما عملوا وبلغوا من المعاصي ما بلغوا حسب كم تجيني بين يتيم كو فاتا باكو جي كيو دي كو بناتو بالجن كو الله حسبك الله ليت اي فيتنند ويوند فمن قد ترافت عليهم نوائب فإما لمحو الذنب أو رفع رتبتي ويوند فمن ترادفت كلام مفنري مفونري عليه دوم النوائب كس زمان ونشال فإما كلام فونري منتجان ينكب كس زمان ونشال هبا جوم التنفر فإما لمحو الذنب إما أريهو داري كممتر وفاري بكتوج أول رفع رتبة ولا أقول لكم بامتر مرتبة جوه تجاري أنكوا بس كذا اللي هي بسان كممتر بكتوري ولا فهمتى كبامتر مرتبة جوه مبلي هنيئا لكم بها فقوموا بحقها ولوذوا بعهدها المتين بقوتي لسان ويواند هنيئا لكم بلا وارد نيما فهنيئا لكم إيه بلا وارد نيما ona tijani encore tijani encore hani an la kum bela wodni mon saare wodni mon weltare wodni mon bi ha ilaawngul faqumu ngimmode daron be bi haqqiha haqqilaawngul waluzu donyode bi ahdiha almatin laydu magul ti laydu magula famite tinde laydu tinde bi quwwa esem daron de laawngul laydu magul afami woni aadi magol tinde bi quwwa esembe nangire hunde esembe do ho jofoto ko woni ner kitabul jami hunde yurmini na fe bendere be miton afami de ibnu salim en elad allah sallallahu alaihi wasallam ko honnon wondude annabab be fof jonnon be ngari de be garnonde on sanga جول صبح يتي نلاد الله إلى جولنا بنلاد صلى الله عليه وسلم جولنا النولة وانسان وجنج سورة الفاتحة إدارني أروانين دي كونون السورة كذا ونيو من دير كتاب الجامع بيشوري دهون دي كون ولله الحمد من جند السورة مبكارد وسورة الغاشية فهمي دي دو أجواب رقوني كتاب المشاهد يلون دي فرشورين انجل وواند السورة الميجو وجنج سورة كذا وسودي دو كان سورة القدر فهو وجنجان وسودي هون ووند نان مو بنن لا صلى الله عليه وسلم السجود هي ان جنج وفاري صلاة الفاتح درد صلاة الفاتح سجود نلا صلاة الفاتح سجود نلا نجنجان سجود صلاة الفاتح وفكان مسابه بن وان سان ابن جودي تن وان سان جبريل عليه الصلاة والسلام ام اميت الله وملوك داني دوف وهو ينادي بأعلى صوته في الجميع وملوك بولي طول داني مك ويوان دي هنيئا ثم هنيئا لمن دخل طريق التجاني بلا وادني بلا وادني ونند أرناد إلى ابن سالم إحالا وك أفهمي دي وانسا ويتاق وجاهي مرار يمب جنة جمالكا يعني بيتو درع على الشيخ الشيخ شيخ تجاني دارو سوري هون دي ورهن رمز ميم الدال الراو إباء ميم إلا إزاي الدال سودي هون ولي وكتمت هذا مسودي دمضة لأني سمعت بعضه من الشيخ منني أفهم يوغم إمرا الشيخ تجان وأمرني بكتمه ويملك المسود ويملك المسود بندر أقول شو دوغو أنا بنينا هون ده كان بشود أنا بنينا دمضة بنبي واند أنسان الله سبحانه وتعالى نلي جبريل يؤف إذن تلي جبريل أرنوله ونودي قبولي تود إذان مكو إمبيفو فننم واندي قو ألا نليم جبريل واندي قو ألا نليم
ويجيب لي وند كرلي حال الله كرلي حال جوم الله بي وند افامد الله سبحانه وتعالى يوند بلا وادني بلا وادني او ننقول لاول قضب ابن سالم لاول شيخ تجاه ونقول لاول لاول مكو هو كنقول لا صلى الله عليه وسلم يتتنقول ابن سالم دوم كنر كتاب كتاب المشاهد توته وانا علي حرازي وان سانغري وهاي هون دي دي ملائكه دي غاري نانغول جون ابن سالم ملائكه جيني فو غاري نانغول هون دي جون ابن سالم نيغي ما صلاه فاتح كون اسم الله العظيم بتمير دون ابن نانغي ابن جون شيخ تجان يار دون كو سودو جون ملائكه جي فوتي دي وانا مي وانا ملائكه جي تجان انكو بيبي ملائكه جي غوني تجان انكو صلاه الفاتح ملائكه جي كيرتان جانغ هون دي ابن سالم هوكي كو وادي ازو ابن سالم كان غوني تشيرو مون هاي ملائكه جي جيني فو بتمير دون فور نانغول هول اذن جون ابن سالم batali wonde hanian hanian bela woni on afamide na do law ibn salim kambe be garna di law ibn salim dur ko suudi do kitabul mashahid walillahi alhamdu hunde min ji hunde naate juude amen be cikkuno defti ngeli yaltata bawal gede kewdo suude gede kew ramzuji kewdi odo e muhammad ibn mishri en wadum en der rawdul muhibbil fani on kitabul jami' be madir hunde ko hollu pour hayin be mbasa andur ko suuda do ko pourquoi be ciure puka go ciure e ko be kulata ko be kulata ibn salim won ciar mo malikaaji di bandira taw won ciar mo do won ko be ciudi don ko malikaaji ngari nangi mo so e lawongol to alli wande hanian e bela wori ni on nangul lawri ibn salim nabbe holna allah subhanahu wa ta'ala tuttirtu huuna neero nelaado allah bandira nelaado suudo huure ne waasa yittinde sahabaade ar tuttu ibn salim bandira ha الذي قال لي اليوم اكملت لكم دينكم هن متمنني من دينهم قال الذي رتمني هنا لركي هنا تيم ما تاني وودي هوكي ابن سعدي بي غوغدي نو قران بن ابن سعدي ولا بن ابن سعدي غوغدي نو قران اسكي دوم نو نباي اون نباي نديرو هن بندرا اون نباي واد دفاع لاوي مونغي ko buri heewde ngo nangir lawi ngir ko wana hewde ko cherno kaare cherno kaare wa wonde fenani cherno kaare wa wonde fenani dum tabe nangir lawi ngir wana jogade dalil hay woni hay huuda wa ura lawi ngir ngi susa ura ngir susa son ngir susa huuni de hmm idan bandira bi wonde malaikaaji nangi jungu ibn salim allah subhanahu wa ta'ala nil jibril ari ibn salim e mal e annabaabe fobe ngolno dum on san أن بعد الملائكة ينقلب بتنير لا حول ولا قوة إلا بالله. يلو بيفنا لم يجيتان. يلو بيفنا لم يجيتان. ويوند فما أحد والله فاز بمثل ما ظفرتم به من المعالي الثنية. ويوند فما أحد والله موندري ألا فما أحد وادا فإغوات فاز مال دار كبد بمثل ما ظفرتم إن ندم ko kebdon ko dum ko maldi don bi he mon ko maldi don ko ay goto malda ke ne do hon minal maali imborade bamtugol asaniya to ngol wallahi ni dar o ni wona fenani holto bamtugol holto ke honde holto won holto won bandira o arti sharru makko yawdo wonde ke ibul sama yaye wadde wallahi wallahi yaye wadde ma لوغو فنان و سن كو شمت دليل على هن دليل على ديالو غير دوم نو كو جانغينتي فوتان كو كو على دليل هو كون دو نيفتون اي بي جانغين هو تطو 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 دي اسان اسكي اي بي جار كو انجل غوتي مي لودا و واني فلام يعض للاقضاب رتبتكم معا من اجل ابي الفيض التجاني عدتي و واني فلام يعض فتاك فكاك معا وندودي للأقضاب وانا القضب معا نوي بوترنا فلم يعض فتاك للأقضاب وانا القضب معا نوي بوترنا رتبتكم مرتب مندي دن لانا الموبة أفهم قضب موددي وليا موبة موبة نوي بوترنا فف كو تجانين خوكاكو أفهم كامي فوق كبان ديهون تجانين غور خوكاكو كامي فوق كبان ديهون فف هلكو بكبير هون ده وهي كبير هون من أجل أبي الفيض من أجل قصبه أبي الفيض بابن وانيندن بين كون جم فيوضات وجبان يلا كون جرنا وتوار ليبن سام جرنا ليس لا يقبل بن يجيتان وعدتي كبل أرملي أبي الفيض التجاني بابن وانيندي أما تجاني وعدتي كبل أرملي
عليكم بشكر الله في كل لحظة على نعم فاضت وعمت وخصت. عليكم وجنيم بشكر الله يتقو الله في كل لحظة إكلا إلى جند على نعم إدو نماج فاضت باجيل وعمت كوبت دين دمو بنرد وخصت كيري جتي الله الله المتجين أنكو بين جتي الله بين جتي الله الله المتجين أنكو بين يوم جتو الله اللي هذا هون أين كرو كم أجر هول بني يا سنة جتة الله ركوا الله ودم مجد ها الله ودم مراي لا ونقوله بندرا ما مرا من هوا بنغندا يمرا المصيبة ونقول الله بنغندا ها ما مرا بهوا بنغندا مصيبة لا ونقوله بنغندا ونقول بنغندا كوكو هكا كورس هاي تاني يوي ونن ونن إن كلا بنغندا بنغندا كو توري جنة من أنتن أفهمي ده مجنية من كفاية جيك نانج كسي كوبري هوا ده كتوري جنة من مجنية بين جيك بينانج كوبري هوا ده يعني نانجنا الله وقولنا تو هاي هون أنا يا مكول هاي هون هاي هون هاي هون أنا كأننا نانجنا وانسان إن جانع سير سير ولا هير سير سير أندهن كيلو قط كنتوا هاي نانجنا وان تاي هون أنا كوي تاي بين نانجي تا مجنية ما بجيك تا نانجي كسي كوبري هوا ده وانو شيخ عمر فودي هارون نانغان الله وقولنا وانسان قالان كتاب جواهر معين وقالان دفتر له ما ويه مك مدينة المنورة وانسان أور بطالب هو كي وفار الدفتر له إثنين كانوا جيبينا وهاكون سوفيان كوج دون جيبينا هاكون سوفيان لا أدري عنكم سو وانا نتجينا وانا نقول أدري عن فاهم ده إذا نن كفار نمغول كفار لا سوفيان كوج شاكتي نكوج كيول كل نواند سوفيان كتوم كا سوفيان كان كجيبنا ثورة لا بد كان نانغاه لاير بوتين انانغان كاي وانا قادرين ولا وانا شاذليين ولا وانا نقشبنديين وانا نهوني واتر سو يها بو يهم راي اتشودي مي دوور نجيبين داي بو تاودا بافامي دي سيرار باسا نانغور هوند دوغو تاودا دوور نون هوند ساكتريغا نون هوند ساكتريغا نينغا بندرا يلا وان بان يلا فاو اذا هاندي ينغيني وفاتي فضائي حوجدي بافامي بيانل دي بأني أدب كارون الله ينجيل كرا إبوج يبغيني تكرا ما توك مصيبة جدي يعني واند يكني مراد فصل قد دفتر ما بس تري كارل أنتم كوانا قوان تري بيجال تبي كارل ميوان هو كارل دوك وانا نواي سي هو قوان وانا نواي تري من دوتي ما تجعل سي لار هو كارل هو قوان وانا نغرا غرا انجابا كفارة قرآن سنة نغتشا كفارة كارو دين أيون نفرا كويتني أن سهاب بالله كرميتني تمان الله لا بسوف ينقول ما هو يتين كفارة هو نفوق الله دون كم يرمي وند أيتها كلا، ولما يقول أوه محجوب في الوند أيتها قال، سو يقول أوه محجوب لما يرني أيتها قال، على أيتها الله، جو الله أم يرم بيرمان مفتوحنا علي، وأنا الله يرنساهم، قالوا ما عنده هو نفوق الله، يلون بالله الله فاهم، وارث الباصين فيكم، بندلا مسك ما زو جيمين دو مديد دواني دون بيوند هي السمحة البيضاء والحنفية. وعض بأسنان وكن ثنيتي ويوان هي السمحة كنقول والنبيقول الله يكون النبيقول البيضاء والدنول والحنفية جون والكلفنان هجري قرآن ويوان فعض يا نتر بأسنان إنيج وكل ثنية إذن دانق الميمير ويوان دي أنا الله متهاتير أفهم دي كنقول كنقول النبيقول كنقول لابتنقول ngol pochingol afami de ya nangol ngatirangol e dendangal niiji sirto niiji ma muynirde ya ngatir hunde woni ya nangol hunde atira tan idan cikko da mata afami de ndi ko faate ngol lo jimo niiji ci firtungol warama bo si na sibo.